یا اللہ یا اللہ یا اللہ مانو یا رحمانو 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 مانو یا رحمانو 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 مانو یا رحمانو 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 یا یا رحیم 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 رحیم یا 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 رحیم رحیم یا رحیم یا رحیم یا رحیم یا رحیم یا رحیم ربی ذی العرش الکریم سبحان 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 ربی ذی العرش الكريم سبحان ربي ذي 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 العرش المجيد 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 یا رحیم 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 یا رحیم